Deuxième application, problème 4, page 66. La caractéristique intensité-tension d'un conducteur ohmique. La caractéristique intensité d'un conducteur ohmique, intensité-tension de conducteur ohmique. دغري نحن بنعرفها انها حتكون لينيا دروات كرواسون باسون بار لوريجين. ليش؟ لانه قال لي d'un conducteur ohmique. خلاص caractéristique intensité tension d'un conducteur ohmique est une droite croissante passant par l'origine. Est représentée par la figure 87. هيدي الفيجور 87. الفيجور 87 شفناها بالبروبلème مبينة واضحة. هيدي الفيجور 87 ليكو الكارactéristique intensité tension est une droite croissante passant par l'origine. Question. Donnez une valeur approximative de sa résistance. شو بده valeur la résistance. Résistance شو في propriété عليها؟ La pente de la caractéristique IU d'un conducteur ohmique est la résistance de ce conducteur ohmique. Donc A égale R ou A égale U sur I. Ok? Maintenant بدي اجيب الU والI. بدي اجيبهم من الجراف. كيف بجيب الU والI من الجراف؟ كونه هون معي هو عطيني جراف منو عطيني تابلو. بدي اجيب التنسيون من الجراف. لكن كيف استعملت المسطرة؟ بجيب الايكير. هون الوحيد اللي ظابطة هي ال 2 3 ليكو هوينية. pour U égale 2 volts I égale 30 milliampères. واضحة؟ ليكو كيف استعملت المسطرة؟ pour U égale 2 volts I égale 30 milliampères. جاي النقطة على الدروات. هلا إذا اخترت تغيرها 3 مثلا ما بتيجي على الكرون. 3 بتيجي أكتر من الكرون. أنا بدي شي وحدة إكزاكت. أي وحدة فيهم إكزاكت أنا بجرب الكل. لكن d'après la graphe pour U égale 2 volts I égale 30 منين جبت اليونتي أنا 30 من الأخير. هيك ويني اليونتي ملي أمبير بدي انتبه كتير منيح عليها. يونتي بالجراف ملي أمبير. I égale quoi? I égale 30 ملي أمبير. دغري divise par 1000 égale 0,03 أمبير. La pente de la caractéristique intensité-tension d'un conducteur ohmique est la résistance de ce conducteur ohmique. Donc A égale R égale U sur I. U égale 2 volts d'après la graphe. Où I correspondant à 2 volts c'est 3 milliampères. 0,03 ampères égale 66,7. دايما ما ننساها ان الاي بالفورمول هي en ampères. U en volts. الI en ampères, U en volts, R la résistance en ohm. هيدا شكل شو اسمه ohm. En ohm dans le système international. لكن هيدا الاثنين بروبلème application على caractéristique intensité tension d'un conducteur ohmique. مرة لما بيكون هو عاطيني تابلو كيف بدي ارسم الجراف كيف بدي اجيب الايكواسيون كيف بدي اجيب الريزيستانس. والمرة الثانية كيف هو عطيني جراف أنا بدي أجيب الريزيستانس. كان في كمان يزيد سؤال تروف سون إيكواسيون كمان بدي أشتغل نفس الشغل. بتطلع الإيكواسيون U égale 66,67 I. هلا المهم هيدي الفكرة كلها عن الكاركتيرستيك انتنسيتي تنسيون. بلشنا بفكرة جديدة هلا la résistance d'un conducteur ohmique filiforme. Résistance d'un conducteur ohmique filiforme. C'est quoi filiforme؟ يعني fil conducteur. C'est quoi filiforme؟ يعني للفيل كوندكتور للفيل دو كونكسيون للشريط. نحن بالليفل 9 اخذنا انه tension au bord de fil de connexion est nulle car la résistance d'un fil de connexion est négligeable. هون لا بدنا ننتبه انه الريزيستانس منه نيجليجابل. ليه؟ لانه احيانا شريط الكهرباء بيحمى. بس يحمى معناتها في شيء كهرباء تحولت لشالور. بس جيب سيره الشالور معناتها في اجباري عندي ريزيستانس. واكثر اكزامبل اللي ببين عنا دفايه الكهرباء. بس شغل دفايه الكهرباء نروح نماس الشريط الكهرباء تبعوله بتلاقيه سخن. بس سخن يعني في حراره. مين اللي بيعمل لي حراره؟ seulement la résistance qui transforme le courant électrique qui transforme l'énergie électrique en chaleur. Seulement la résistance qui transforme totalement اخذناها بالشرح. La résistance d'un conducteur ohmique transforme totalement l'énergie électrique en chaleur, en énergie calorifique, chaleur. Donc la résistance d'un fil conducteur, résistance d'un conducteur ohmique filiforme, c'est la résistance d'un fil conducteur, يعني الشريط homogène et cylindrique.
هوموجين متجانس. سيلندريك يعني شكله مثل هيدي. سيلندريك يعني شكله مثل هالقلم. هيدا بنقول عنه فورم سيلندريك. في عندي سيركل من هون. هيدي السيركل، هيدا الوجه بسميه السيرفاس اللي لها او السكسيون اللي لها. لكن la résistance d'un fil conducteur homogène et cylindrique dépend de trois facteurs. متعلق بثلاثة فاكتور. شو هني؟ sa longueur طول، section يعني السيرفاس اللي له، sa substance qui le constitue من شو أي نوع متكون هو. يعني الفورمول اللي له R égale ρ fois L ρ fois L sur S. La résistance égale ρ fois L sur S. Le ρ égale ρ شو هي ρ؟ La résistivité. ρ هي الماس فولوميك كنا نحن ناخذها قبل. هون سيمبول لا ريزيستيفيتي اكسبريمي اون متر. يعني من شو نوعه هالكوندكتور او من شو متالف هيدا الشريط. يعني مثل كانه عم نحكي كويفر او الومنيوم. بدنا ننتبه هون بالباج 57 حيط لي بالباج 57. شوفوا هون حاطط الانواع اللي له، نوع السبستانس والدير ريزيستيفيتي اللي له. هيدا بالباج 57. بالباج 57 حاطط اذا كانت الماتيريو اون ارجون. هلا الصوره منا واضحه. اون ارجون 1.5، الكويفر 1.7 فوا 10 اكسبوزون 8. هيدا الريزيستيفيتي يعني شو الانواع من شو متكون هيدا الشريط. نحن بنعرف نوعين، عندنا الكويفر وعندنا الالومنيوم، اكثر شيء متداولين بنقل الكهرباء. لكن الرو سي كوا رو؟ لا ريزيستيفيتي اكسبريمي en ohm mètre. Ohm mètre. Longueur L longueur est exprimée en mètres. Surface ou section S. Surface est exprimée en mètres au carré M au carré. Surface إلى فورمول وحدة. بهيدا الدرس ما بستعمل إلا فورمول وحدة بي فور ريون أو كاري. ليش؟ شو قلت أنا عندي إياه هون؟ عم نحكي عن سيركل بي فور ريون أو كاري، والريون هو exprimé en mètres avec R égale diamètre sur 2. R égale diamètre sur 2. بدنا ننتبه يمكن يكون عاطيني الديامتر للسيركل لانه عم بحكي انا عن سيركل، لكن هيدي عم بحكي عن شو؟ سيركل. في عندي سونتر من هون لهون سابيل ريون. اذا كلياتها سوا، تنفترض كلها سوا، هيدي سيركل تانية وهيدي السونتر، هي كلها شو اسمها؟ الديامتر. لكن الريون ايجال ديامتر سور 2. ريون ايجال ديامتر سور 2 حسب هو شو بيكون عاطيني. وبنرجع بنعمل ابليكاسيون عليها بالاكزرسيس اذا الله راد.